درامی برجاہ۔ بحیرہ اسود ءَ دو ہاسیں زروان زمینی ءُ اسنیک ءِ سرا قبضہ، جنگ ءَ 13 یوکرینی فوجی ءُ 137 شہری بیران، 300 ءَ گیش ٹپی۔ روسی فوج ءَ یوکرین ءِ فوجی اہداف ءِ سرا بیلسٹک ءُ کروز میزائل ءَ گوں ارش برجاہ۔ ایئر بیس ءِ سرا کنٹرول ءِ واستہ بن شہر کیف ءِ کوچگی دمگاں ترندیں جنگ۔ یوکرین ءِ صدر زیلنسکی ءَ میان استمانی ادارہ ءُ ملک ءَ چہ جست کتگ کہ اے گرانیں ساعت ءَ کئے مارا کمک کاں؟ روسی فوج کیف ءِ نیمگ ءَ پیش قدمی کنان ءَ پیداک ایں، ما کس ءَ نہ گندیں کہ مئے کمک ءَ بئے۔ امریکہ ءِ صدر جو بائیڈن ءَ روس ءِ سرا نوکیں بندش جنگ ءِ جار جتگ ءُ روسی بینک ءَ 250 ملین ڈالر ءِ اثاثہ منجمد کنگ، ماسکو ءِ میان استمانی مارکیٹ ءَ رسائی ہلاس کنگ باں ءُ امریکی صدر ءَ گوشتگ کہ روسی صدر پیوٹن ءَ جنگ ءِ راہ گپتگ، نوں ایشی ءِ آسر دیم ءَ کایاں۔ روسی صدر ولادیمیر پیوٹن ءَ گوشتگ کہ روس ءِ سلامتی ءُ دفاع ءَ یوکرین ءِ سرا ارش کنگ الم بوتگ۔ روس ءَ پہ جتگیں بندشاں وتی تیاری پیسرا کتگ ءُ یوکرین ءِ سرا ارش کنگ اشتاپی گامگیجے کہ ما زرتگ۔ اگاں ما چش مہ کتیں، روس ءِ سلامتی ءُ دفاع نزور بوتگ ات۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پاکستان گوں یورپ ءُ امریکہ ءِ نزیکیں ہمراہداری ءَ ہست، کسی ءِ واہگ ءِ سرا اے ہمراہداری پروشگ ءَ یا ہلاس بوت نہ کناں۔ مارا وتی آزاد خارجہ پالیسی ءِ تہا نیامی ئیں راہ کشگی اِنت۔ بنجاہی وزیر شبلی فراز ءَ گوشتگ، پریشان بوگ ءِ ہچ گپ نیست، ما ہم گوں سیاسی گلاں رابطہ کنیں، چش نہ ایں کہ اپوزیشن گوں سیاسی گلاں رابطہ کنگ ءَ ءُ ما لوگاں نشتگیں۔ گوستگیں 10 ماہانی تہا وتی مسخرہ وت کتگ ءُ سرکار ءِ اتحادی مئے گون ءَ اَنت۔ ڈی جی I S I lieutenant general Nadeem انجم ءَ گوشتگ کہ I S I ءِ دراہیں کارمند سیاست ءُ سیاسی چست ءُ ایراں ہچ وڑیں دستمانجنی مہ کناں، چہ بدبہتی ءَ ملک ءِ دیمپانی ادارہ پیسرا بازیں مردمانی ہیال پہ سیاسی مول ءُ مراد ءَ کارمرز کنگ بوگ ءَ ہلاس کاں۔